إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله جل وعلا أعوذ بالله من الشيطان الرجيم الله يحب التوابين ويحب المتطهرين وقال أيضا وثيابك فطهر والرجز فاهجر وقال النبي صلى الله عليه وسلم الطهور شطر الإيمان والحمد لله أملا الميزان وسبحان الله والحمد لله تملأان أو تملأ ما بين السماء والأرض والصلاة نور والصدقة برهان والصبر ضياء والقرآن حجة لك أو عليك كل ناس يغدو فبائع نفسه فمؤتقها أو موبقها اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك ورب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما رب زدنا علما وفهما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم آمين يا ذا الجلال والإكرام
حمد و ثنا اللہ سبحانہ و تعالی ہس کن اس اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک سون معبود حقیقی سون معبود برحق یم اللہ سبحانہ و تعالی انسانیت کے خیر تو بلائی خاطر وز وز انبیاء کرام جماعت مبعوث فرمو یمو پنی پنی وز پنس پنس قومس توحید درس توحید ہچناؤن خاطر یہ سمجھاؤن خاطر شدید محنت کر خالص اللہ سبحانہ و تعالی سنز عبادت کرنچ دعوت دیس پنس پنس قومس اللہ تعالی دین اسی خالص اللہ سبحانہ و تعالی سنز عبادت کرنچ توفیق ات سات رب العالمین بجن بچائن اسی شرک کرن نش بدعات و خرافات و نش درود و سلام اسن عظمت و استطاعتس پائیں بڑیس پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پہ یسون بہترین رہبر تو رہنما بہترین امام بہترین مرشد صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ سن قانون تو دستور بہ نفس نفیس استانی واتنو انتہائی تکلیف تو مشکلات تلت یہ دین حق یہ دین رحمت استانی واتنو اللہ تعالیٰ دین آت مشنس آبیاری کرن توفیق یہ قرآن و سنت علم حاصل کرن توفیق اور آت سوچ آت پر عمل کرن توفیق رب العالمین کریم سانی کبیر صغیر گناہ معاف رب العالمین دین سانی زبان حق ون توفیق سانی زبان خیر ون توفیق چ رب العالمین سن احسان یم رب العالمین بی اکفیر میتای سویت یا تو جمعی کس خطبس مز ملاقات کرن توفیق دو رب العالمین تو این سون یا تو جمع گسل پنیز دربار سنس قبول رب العالمین دین یخت مشنس آبیاری کرن توفیق قرآن و سنت بول والا کرن توفیق یخت موضوع اس پر لب کشائی کر سو موضوع چھ اسلامی احکام عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو احفظ اللہ یحفظ کا سکر اللہ تعالی سنگن احکامات حفاظت اللہ تعالی کر جائن حفاظت یل ژ یمن اسلامی احکام چ اللہ تعالی سین طرف اومن کرس حفاظت اللہ تعالی کری چن حفاظت انی حوال کر میں تہی برو کنے قرانی مجید چ آیہ کریمہ تلاوت بی عظمت ولی پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانی مبارک عظمت ولی عظمت ول پیغمبر صلی اللہ علیہ وسلم چ فرماوان اتطہور شطر الایمان فرماوان پاکی چھ نسل ایمان مسلمان ہو پاک صاف روزن چھ نسل ایمان اصل فرمو والحمد للہ تملا المیزان الحمد للہ پرم رب العالمین سن تعریف بیان کریں یہ سا چھ میزان اس بران سنی شریعت اس من چھ میزان عملن لگی وزن ات پیٹ گھس اکس مسلمانس ایمان آسن کہ عملن لگی وزن تت مز یہ کلمہ یس یا دنیا من اللہ تعالی سن شکر گزاری اس کران کثرت سان رب العالمین سن تعریف اس بیان کران یہ کلمہ شکر اس پران یہ سا بری ام سن میزان ات سچ فرموک وسبحان اللہ والحمد للہ تملان یس پہ سبحان اللہ والحمد للہ یم زکلم تہ ہسا چھ میزانس بران او تمنا او ما بین السماء والارض اصل فرمو کہ یس ہسا سبحان اللہ الحمد للہ پری یس چھ زمین اس تہ آسمان اس درمیان یس تہ خلاق چھ یس تہ جائے چھ ساری جائے چھ یوان برن یل اخر مسلمان سبحان اللہ والحمد للہ پری اور بی فرمو عظمت ولی پیغمبر صلی اللہ علیہ وسلم والصلاۃ نور فرموخ نماز شو گاش
نماز چھو نور وَالصَّدَقَةُ بُرْحَانٌ اَتھ سۭتۍ فرموخ صدقہٕ کرُن چھو دلیل وَالصَّبْرُ ضِیَاءٌ فرموخ صبر کرُن ہسا چھو روشنی یہِ ہسا چھو روشنی صبر کرُن وَالْقُرْآنُ حُجَّتٌ لَكَ بیٚیہِ فرموخ قرآن چھُ تُہنٛدِ خٲطرٕ حُجَّت تُہنٛدِ خٲطرٕ دلیل او علیک یا بَنہِ تۄہہِ خِلاف یہِ دلیل عظمت وٲلۍ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو بہٕ کرٕ وُنہِ شرح مختصرنی یتھ مختصر وقتس منٛز فرمو کُلُّ نَاسٍ یَغْدُو پرٛٮ۪تھ کانٛہہ انسان چھِ صبح شروع کران صُبحٲے کامہِ نیران یا تہِ چھِ اتھ منٛز یہِ پنُن نفس ہلاکتس واتناوان یا چھِ یہِ پنُن نفس اور پنُن نفس رٕژرس کُن واتناوان یا چھِ یہِ سُہ عمل کران ییٚمہِ ذٔریعہٕ یہِ جہنم پانس پٮ۪ٹھ وٲجِب چھِ کران اور یا چھِ سُہ عمل کران دۄہس منٛز دۄہ تِتھ کٔنی گُزاران فرما بردٲری منٛز اور یہِ چھُ پنُن پان جنت خٲطرٕ واجِب بناوان مگر یُس یہِ حدیث چھِ عظمت وٲلۍ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو کہِ اَطہوٗرُ شطرُ ایمان پٲکی چھےٚ نٮ۪صف ایمان اللہ تعالیٰ ہن چھُ قرآن مجیٖدس منٛز سورة البقرہس منٛز فرمومُت ان اللہ یحب التوابین بلا شبہ چھِ اللہ تعالیٰ رجوع کرن والٮ۪ن پسند کران یِم توبہٕ کرن یِم اللہ تعالیٰ ہس کُن رجوع کرن نٲدِم گژھن شرمند گژھن پننٮ۪ن گۄنہن پٮ۪ٹھ واپس یِن یِمو گۄنہو نِش نیٖرِتھ یِن امہِ پتہٕ رب العالمیٖنس کُن رجوع کرن اللہ تعالیٰ چھِ یِمن لوٗکن پسند کران اور اتھ سۭتۍ فرموو وَيُحِبُّ الْمُتَطَّهِّرِينَ اللہ تعالیٰ چھُ پاک پٲکی لبن والٮ۪ن پسند کران ییٚتہِ چھِ اکھ غلط مطلب یتھ حدیثس کڑان کہِ اَطہوٗرُ شطرُ الایمان اور صفٲیی چھےٚ نٮ۪صف ایمان یہِ چھِنہٕ ظٲہری صفٲیی یٲژ کینٛہہ سکوٗلن چھِ آسان لیکھِتھ یا کالجن چھِ آسان لیکھِتھ اَطہوٗرُ شطرُ الایمان حدیث چھِ صحیح مگر یہِ چھِ ظٲہری معناہس پٮ۪ٹھ یِوان کہِ ڈُوُن صفٲیی تھاوٕنۍ نہ اصل چھِ انسان سُنٛد اندروٗن گوٚژھ آسُن صاف یِہوے گٔے پٲکی حٲصِل کرٕنۍ کیازِ عظمت وٲلِس پیغمبر صلی اللہ علیہ وسلم چھِ سورة المدثرس منٛز رب العالمین فرماوان وَالثِيَابَكَ فَطَهِّرْ پنٕنۍ پوشاک تھاو حظ پاک پنٕنۍ پلو تھاو حظ پاک گوٚو ظٲہری صفٲیی چھِ ژےٚ سۄ تھاوٕنۍ ظٲہری پٲکی چھِ ژےٚ حٲصِل کرٕنۍ وَرُجزا فَحْجُر اور بیٚیہِ روز گنٛدگی نِش یتٕے طہارت کِس بارس منٛز امام غزالی رحیمہ اللہ فرماوان یتٕچ یُس اللہ تعالیٰ چھُ فرماوان رسول رحمت صلی اللہ علیہ وسلمس وَرُجزا فَحْجُر گنٛدگی نِش روز دوٗر امیُک مطلب ہسا چھُ دِل تھاو شرکہٕ نِش دوٗر دِل تھاو حسدٕ نِش دوٗر دِل تھاو بغضہٕ نِش دوٗر دِل تھاو کُنہِ قٕسمُک دُکھ گوٚژھٕے نہٕ کٲنٛسہِ مُسلمان سُنٛد ژےٚ آسُن کٲنٛسہِ مُسلمان سُنٛد دعوا گوٚژھٕے نہٕ ژےٚ آسُن اَتھ دِلس منٛز اور یِم تمام اِخلٲقی بٮ۪مارِ چھےٚ یِم اِخلٲقی بٮ۪مارِ چھےٚ یِمو نِش تھاو پنُن دِل کیازِ اِسلام چھُ یژھان یُس میون پیروکار چھُ یُس میون فالووَر چھُ یُس میٲنۍ اِتباع چھِ کران سُہ گوٚژھ ذہنی لحاظ تہِ جسمٲنی لحاظ تہِ اِخلٲقی لحاظ تہِ معاشرتی لحاظ تہِ پاک و صاف أمۍ سٕنٛدۍ معاملات گٔژھۍ صاف آسٕنۍ مُسلمانن سۭتۍ یِم معاملات آسٕنۍ یِمن معاملاتن منٛز گوٚژھ اکھ مُسلمان صاف تہٕ شفاف آسُن اور اتھ سۭتۍ روح یتھ روحس واریاہ بٮ۪مارِ چھےٚ أکِس مُسلمانس وۄتھان غم تہِ چھِ اکھ بٮ۪مٲرۍ پریشٲنی چھےٚ بیٛاکھ بٮ۪مٲرۍ یِتھٕے کٔنۍ چھِ اندیشہِ بٮ۪مٲرۍ یِتھٕے کٔنۍ چھِ خیبت دِل چہِ روحٕچ بٮ۪مٲرۍ یِتھٕے کٔنۍ چھِ بیٛاکھ بٮ۪مٲرۍ سُہ گٔے یِہوے کہِ اکھ أکِس مُسلمانس پَزِ شِرکہٕ نِش پنُن دِل پاک و صاف روحٲنی لحاظ تہِ چھُ اسلام یژھان کہِ اکھ مُسلمان گوٚژھ صاف و شفاف تَوَے حدیٖثَس منٛز
رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماؤں اتطہور شطر ایمان اور کی چھو نصف ایمان ایمانو نصف جو تمہت قرار عظمت وولی پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرماوان اس آیت کریمہ سورة البقرہ ان اللہ یحب التوابین ویحب المتطہرین کہ اللہ تعالیٰ پسند کرا رجوع کرن والین اللہ تعالیٰ پسند کرا توب کرن والین اور امیک شانی نزول یت کن کہ اس مدینہ نبر اخ جائے چھ قبا ان قبوے کے روزن والی اس اہل قبا اس یم اس میس استعمال کرت آب استعمال کرا تاکہ خوب گس نظافت حاصل خوب گسو اس پاک و صاف ذہنی پاکی گسی اللہ تعالیٰ آئی اہز عمل پسند قرآن مجید مز کر تعریف فرمون فیہ رجال یحبون ان یتطہروا یم ہسا قبوے کے روزن وول یم پسند کران پاکی یم پسند کران پاک روزن واللہ یحب المتطہرین اللہ تعالیٰ ات وجہ پہ ان محبت کرا اسی حدیث کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم اتطہور شطر ایمان نصف ایمان وہ طہارت اس بڑ فضیلت اسلامس من یو نصف ایمان قرار دن یل اخ مسلمان کلمہ شہادت ادا کران امس نصف ایمان حاصل گسان اور ام پتہ نصف ایمان تقوا اور پن دل اخلاقی بیماریوں نش پاک تاون ام علاوہ شرک نش دور روزن بدعاتوں نش دور روزن اور پن نفس گنہوں نش پاک تاون ام غلاظت نش پاک کہ مسلمان یعنی بیت المقدس کن نماز اس پران شرحان رتن پور مسلمان و بیت المقدس کن نماز صحابو یہ تحویلی قبلہ گو چینج صحابو دب شاید سانی عمل گئی ضائع سانی نماز گئی ضائع مگر عظمت وول پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو بذریعہ وحی آئی مس نازل کرن قرآن مجید مز فرمو اللہ تعالیٰ عظمت وولس پیغمبر صلی اللہ علیہ وسلم وما کان اللہ لیضیع ایمانکم اللہ تعالیٰ چھ کہن ایمان ضائع کران گو ایمانس آون نماز دہی نماز گنے اللہ تعالیٰ ضائع کین گو نماز آون ایمان اور نماز زیادہ تعلق طہارت انسان سن جسم انسان سن پلو پوشاک گھس پاک آسلام مجھ طہارت بڑ فضیلت اس ابتدائی وحی نازل گئی ات مز تو عظمت وولس پیغمبر فرمان پن پوشاک تو فرمو عظمت وول پیغمبر للہ کلمہ پرن الحمدللہ کلمہ شکر پرن ام ذریعہ اللہ تعالیٰ سن ذکر کریں اس بوڑ ثواب بوڑ اجر اللہ تعالیٰ لیکن یہ الحمدللہ پرن اکس مسلمان سنی ذہنس مز گوس یہ مستحضر گسن اکس مسلمان سنی ذہنس مز گوس یہ تراؤن کہتان یہ کلمہ چھیا ات مجھ اللہ تعالیٰ اس الحمد للہ اللہ تعالیٰ سن تمام اوصاف تمام صفات آمت بیان کرن اکس مسلمانس پہ ظاہری نعمتس پہ اللہ تعالیٰ سن شکر کلمہ شکر پر الحمد للہ یا بوتنی نعمت امس ملے ات پہ اللہ تعالیٰ سن شکر گزار ات سبحان اللہ والحمد للہ اللہ تعالیٰ چھ پاک یہ پاک معنی کیا گو اللہ سبحانہ و تعالیٰ چھ پرہ کوئی نقص نش پرہ کین اوب نش پاک یم انسان اس وجہ اس مخلوق اس منز لبن چھ امو کلمات و ذریعہ یہ توحید بیان کران اللہ تعالیٰ چھ پاک یہ حمد و کلمہ سن و کلمہ امک ادائیگی کریں او شرک نش پاک روزن یہ چھ اسی تصور دیوان ال رب العالمین پاک چھ امس کن قسم اور تیل کیا رجوع کر تیل کیا شرک کر کلمات انسان شعور سان سمجھ سان پھر دل کی یقین سان پھر
یکسوئی سان بھری اور یہ بنائی انسون میزان وزن انسون میزان بنائی وزن دا کیا جی سن شریعت اسمان چی میزان وزن سانی عمل لگی وزن سن شریعت اسمان چی میزان اس نیک عمل کری امس میلی اللہ تعالیٰ کری میں جنت یوس برا عمل کری میزان اگر دوبیا اس زیاد گوز برا عمالا نون اور اللہ تعالیٰ بری میں جہنم ایکس مسلمان اس اخر گس ایکس مسلمان اس ایمان بے گس مسلمان زیاد زیاد اللہ تعالیٰ سن شکر گزار کہ اللہ تعالیٰ ہی چھ فرمان لا ان شکرتم لازیدنکم اگر سا اللہ تعالیٰ سن شکر گزاری کر لازیدنکم بکاری سے زیاد زیاد نعمت ولا ان کفرتم اگر سا کفر کر ناشکری کر ان عذابی لشدید میون عذاب چھ سخت میون عذاب چھ شدید ترین عذاب اور عظمت بول پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماوان الصلاة نور نماز گاش گو نماز نور ونیت چھ امیچ عظمت اہمیت اجاگر گسا نماز ذریعہ چھ دلس منز نور اکیس انسان سنس رویس پہ نور محشر اسمنز نور قبری اندر نور کل صراط پہ نور ملے مگر کمی ذریعہ نماز نبی رحمۃ صلی اللہ علیہ وسلم فرماوان یمی نماز پابندی سان ادا کر قیامت دہ بن ام سند خاطر یہ گاش ام سند خاطر یہ دلیل ام سند خاطر یہ نجات اور جس نے یہ پابندی کری نہ بن ام سند خاطر دلیل نہ بن ام سند خاطر نور نہ بن ام سند خاطر نجات عظمت وہ پیغمبر صلی اللہ علیہ وسلم من حافظ علیہا یمی ہسا آپ نماز حفاظت کر حفاظت مطلب گو یعنی یہ قرآن وقت اس پہ نماز کانت لہو نوراً امسی خطر چھ نور امسی خطر چھ گاش و برحاناً و نجاتاً بیچ امسی خطر یہ برحان دلیل اور نجات بنی امسی خطر خیام گو مطلب چھ یہ نماز چھ مسلمان سن خطر دنیا سمجھ دی اخرت سمجھ دی وقت روشن کر امس ہا یہ دنیا سمجھ دی گاش اخرت سمجھ دی گاش یا چھ مراد کہ نماز چھ اکس مومنس اکس مسلمانس اکس مسلمانس ام سندس چہرس پہ ام سندس رویس پہ گاش دیوان ام سند روی چمکاوان مگر یہ دی نماز پابندی سان ادا ات سیت فرمو عظمت لول بیگم سن وصدقت برحان فرمو صدقو خیرات کرن چھ دلیل یعنی اکس مسلمان سن ایمان اچ صداقت دلیل چھ یہ سو صدقو خیرات اکس مسلمان اس ام سن ایمان چھ تولن ام سن ایمان چھ اچ وزن لاگن ام سن ایمان چھ اس مینن تیل وچھو یا اچھ کران صدقو خیرات گو یہ بنی دلیل ام سن ایمان ام سن ایمان کے صداقت دلیل بنی یہ صدقو خیرات آسن کیا جی چھ پنو توٹ مال اللہ تعالیٰ سن رضا خطر خرج کر نفلی زکاة دینا سوچی نفلی صدق و خیرات کیا جی اکیس حدیث اس منچ آمود یلی بند صبح شروع کران زو فرشتی چھ نازل گسا آخ فرشتی چھ ونان اے ربا یس میانی وجمز خرج چھ کرا یلی بند شروع کری صبح او صبح اللہ تعالیٰ سن وجمز خرج کری اللہ تعالیٰ سن فرشتی چھ امیس دعا دیوان اے ربا یوں چی جانی وجہ منز خرج کران امس کر اضاف اللہ تعالیٰ شمس اضاف کران اور یوں بند مال خرج کرنی بخل کری کنجوسی کری چھے امس روح ہی نہیں جمعون کنوی چھے ایک مسلمان اس پیوان مال اسلام اس منز خرج کرن مگر امس چھے کنجوسی امس چھے یہ رکاوات اسی لیے امس بند اس خطر چھے فرشت بند دعا کران اے ربا یہ چھے جانی وجہ منز خرج کران یہ کرن برباد ام سن مال کر ضائع نہ گوس امس دنیا سمجھ بکار یون نہ گوس امس مس بکار گو صدقہ کرن چیز ایمان صداقت دلیل اور الصبر ضیاء فرمو عظمت وول پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو صبر کرن چھو گاش ضیاء چھ عربی اس منز تف گاش اس منان یس اختاب گاش اخ مسلمان یلی یہ آفتابو یعنی واریہ شدت سان گرمی چھ آسان
اختاب چی گرمی چی اکس مسلمانس ستاوان امی چی تپی چی امی مسلمانس ستاوان اتھے کن یو صبر کئی ات اسلامس پہ ات قرآن و سنتس پہ مضبوط روجت پت کری صبر اور اتھے کن حیک امیسی مشکتس من ستروئی مگر یہ مشکت چیمیس برداشت کریں یہ بین امیسی خطر کیا جی یہ صبر چی یہ نفسس پہ مشکت یہ گران گزارا اکس مسلمانس پہ یہ نفس کن خواشنت خلاف یوں اکس مسلمانس نفسی خواشات چی امن خلاف چی امیس جنگ لڑوں امیس آس امن خلاف امن چی خوش کروں ان پت امیس صبر کروں اور یہ صبر چی امیسی خطر بنان گاش گو صبرک مطلب گو یہ گنہاؤ نش پن پان عبادت پہ صبر کرنک مطلب گو یہ عبادات من دوام وقت استقامت عبادات من ہام مسائب مشکلات یم تم برداشت مصیبت پہ صبر کر گو یعنی زن اگر پہاڑ ہی اخ مسلمان گھس نل امی گھس صبر مضبوطی سان امس مصیبت وات ام وز تر فکر امس کوتا صبر اللہ تعالیٰ بشارت دیوان مسلمان کہ یم صبر کرنا وبشر الصابرین بشارت دیوان مسلمان الذین اذا اصابتهم مصیبہ یعنی امن کا مصیبت واتان تکلیف واتان قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ تعالیٰ سنی در اللہ تعالیٰ کن چاہیے واپس مگر یہ ون سوئی مسلمان یمس ایمان آش یمس عقید مضبوط آش بیس امس صبر تم سات امس صبر ہاؤن امس کا عزیز گزرے یعنی امس کان سو مصیبت وات تک پہ امس صبر ہاؤن یہ گو ات ونان تمن لوکن تمن مسلمان اللہ تعالیٰ بشار دوں بشر الصابرین امن دیو صبر یا بشار کم جنت مگر صبرس قسم الصبر على الطاعه مسلمانس اطاعتس پہ صبر کر اطاعتس پہ صبر کروں گو یہ پن نفس اللہ تعالیٰ سند احکامات پابند بنا ات کن بنا کہ امس گھس یہ اطاعت گوب گزرے یعنی پن نفس تاپیا قرآن تو سنتس اور امس قرآن سنت ون یہ اپنائی اور امس گھس یہ مشقت پین تلے امس گھس یہ گران گزر اتھے کن الصبر عن المعصیہ اور معصیتس پہ صبر کروں گو یہ اللہ تعالیٰ سند رضا خطر گناہ تارک گناہان بظاہر مزہ امن لطافت اور اکن سہل گھن نیکی کن سخت گھن مگر ات مسلمانس ہاؤن کہ گناہان پہ گناہ ترویت صبر کر ات سرمو بیاکھ تریم قسم الصبر فی المصیبہ مصیبت وز پہ اکس مسلمانس صبر کر امس تکلیف مصیبت پہ صبر کر یا جان مال یا کن قسم عیالس امس کن قسم مصیبت یہ دلس من گھس امس کن قسم تہ کھن کن قسم شک گھن کہین اور تقدیرس پہ گھس یہ واہبیلا کرن کہین بلکہ یہ گھس اصل طریقہ اور پن زبان گھس یہ غلط طریقہ استعمال کریں جہلیت الفاظ گھس یہ پکارن کہین اے ربا مے سن بوٹ مے کور تم مے اس یہ مصیبت مے کیا مے یوت کیا تو تم مصیبت بلکہ ات چیزس آخری چیز عظمت وول پیغمبر صلی اللہ علیہ وسلم والقرآن حجت قرآن چانہ خطر حجت چانہ خطر دلیل او علی کیا بن چانہ ژے خلاف یعنی قرآن بنی چینس حقس من حجت مطلب یو شخص قرآن پڑھ امک حقوق ادا کر ات پہ این ایمان یہ پڑھ یہ سمجھ ات پہ کر غور و فکر ات پہ کر تدبر اور پنن زندگی ہند تمام معاملات مز کر عمل اور بی اخ چیز بی واتنائی بیکس مسلمان تان اور یم مسلمان یم حقوق ادا کر قرآن مجید حقوق ادا کر ام سند خطر بن قرآن یعنی دکھ کمر دکھ بن ام سند خطر قرآن ندی امس عذاب امس شخصس قبر من کر فرشتس اور محشرس من بن ام سند خطر یہ دکھ یہ قرآن مگر یہ قرآن صحیح مانان اندر پہ قرآن تعصب ترے ام پت قرآن پڑھ حدیث پڑھ اتھ پہ کر عمل بی واتنائی لیکن یہ شخص قرآن حقوق ادا کر کہین بلکہ ام نش کر روگر دن نان ات پہ ایمان نہ پڑھ نہ کر غور و فکر کہین تلاوت کر قرآن اس پشت ترائے ام سند خطر بن قیامت امس خلاف
اور امس خلاف بنی حجت امس دیان آئی عذاب قبر اندر تے محشر اندر تے جان آئی عذاب اے ربا یہ چیز سو انسان یہ بترو نس یس نے میں تلاوت یوسی کرا اور نوسی میں پہ غور و فکر کرا مسلمانو اش غور کرنی ضرورت کہ قران کوتا چ تلاوت کرا قران کوتا چ اس ہچان مولا چھ بو دبان چھ چ میں تڑپ کہ بو وات نہ اتا ایت ان یہ پیغام کیا ہے قران اس عربی زبان کیا چ ضروری تا کہ قران سمجھا کوئی تیاری چھ گسان کا مسلمان دکے بو پر عربی زبان بہ ہچا قران ٹرانسلیشن پانے بہ ہچا یہ تجوید صحیح قران کہ کن ہچ بو ان خاطر کیمس نہیں کا کہ مسلمان چھ تیار یہ اس چھ دبان یہ نہ کا ہے مسلمان چھ یہ پر تیار اس لیے مسلمانو قران کی تلاوت کریں اس پہ غور و فکر کریں یہ ہچو مسلمان بیکس مسلمان اس میں استغان ہے استغان ہے قران کی تجوید یا قران کے اصول اصل عطا تمس نہیں گسو تمس یہ قران ہچو یا عربی زبان خاص کر ایک اہتمام کروں پنن یہ محلس میں دوست دبایا اکثر ترا کھولا اس ان خاطر کہ اس ہچو عربی زبان چھ وائل وائل فائدہ دیوان قران سمجھ نہ خاطر حدیث سمجھ نہ خاطر مگر تیار ہے اصلی پر معظمت وہ پیغام سن کل الناس یغدو فباعی النفس تموتها او موتها پر کان شخص دوہی دوہی سودا کران اس نتیجہ سن یا پن پان جہنم اس آزاد کران یا چھ یہ جہنم اس پن پان سن مطلب چھ یہ پر کان انسان چھ پن پن کوشش مس مسرور اور اگر یہ اللہ تعالی سن فرما بردار اش رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما بردار اش اور پنن پان بچائے عذاب نش یہ گئی پنن پان جہنم سے آزاد کرا وہ اگر یہ نافرمانی مز پنن پان گزرائے اور پنن پان زیادہ اس نافرمانی کران گنہان مز اس ملوث اور یہ پنن پان ہلاکت است برباد اس کو وات ناوان اللہ تعالی دین اسی ایمان اسلامی احکام ان پر عمل کرنا توفیق رب العالمین بنائے سون دنیا تی بہتر سون اخرت تی بہتر رب کریم عزیز قران پڑھن توفیق قران سمجھن توفیق رب کریم دین کو فهم کر عطا دین کو سمجھ بوجھ کر عطا رب کریم رت اخلاق کر عطا رب کریم سن کبیر صغیر گناہ کر معاف رب کریم سن کبیر صغیر گناہ کر دی معاف رب کریم ایمان اشرا و ایمان رب کریم سون ایمان بنا مضبوط رب کریم سون عقیدہ بناو مضبوط رب کریم دنیا اسمان تے کر کامیاب رب کریم اخرت اسمان تے کر کامیاب رب کریم یا جان مسلمان ظلم اسمان سے نہ امید رب کریم تم کر تم ظلم نش آزاد رب کریم اسلامی آزادی کر عطا رب کریم اسلامی آزادی کر عطا رب کریم اسلامی آزادی کر عطا وما علينا الا البلاغ والسلام علیکم ورحمۃ اللہ